Bonsoir tout le monde, j'espère que vous allez bien. Donc, j'ai comme vidéo, je dis là. Pardon, ça fait longtemps, Madarch. Ça fait 20 jours, 21 jours, Madarch, les vidéos. Donc, je suis vraiment désolée. Quand on a dit beaucoup de choses, dit qu'on les a. Donc, la séance dit, habite ndirkom, révision sera à la séquence 1. D'accord, on a commencé la séquence 1. Donc, je vais vous dire comme révision. Après, on a les exercices, les cahiers d'activité. D'accord. Donc, chaque page, on vous dit comment je vais vous faire, comment je vais vous faire, comment je vais vous faire. Juste, récapitulation sera. D'accord. Donc, la page est là. Lesem parfou ou lesem yop kafim comme gardi. Lesem parfou. Bli, hadouma, kayen des animaux sauvages ou kayen des animaux domestiques. Donc, les animaux sauvages, hum al-hayawanat al-mutawahisha, les animaux domestiques, hum al-hayawanat al-alifa. Donc, il faut différencier entre les animaux sauvages et les animaux domestiques. Donc, les animaux au moins tarfou, t'classio. Bli, par exemple, hada l'animal, c'est un animal sauvage. Par contre, hada l'animal, c'est un animal domestique. D'accord. La séquence Kamla Tehki elle a la gazelle. Donc, c'est la séquence pauvre petite gazelle. Hanehki wa la gazelle. La gazelle, animaux sauvages. D'accord. On a aussi ici quelques des animaux, d'autres animaux sauvages comme l'éléphant, le lion, la girafe, le zèbre. Donc, kinkul kum animaux sauvages, lazem tefhamou belli ma nqdrouch nrabiouh fi dar. D'accord. واش لازم تحكموا تحكموا باللي لا غازيل عندها اون دغي وصف نمدوه لها هو نقولوا على لا غازيل اون بيت فراجيل يعني اون دغي وحش فراجيل داكور كيما حاجه فراجيل في ساعه تتكسر داكور فراجيل في ساعه تتصاب في ساعه تمرض. D'accord, les entachements oublier la gazelle, c'est une bête fragile. Maintenant, ça vous est dit. Entachements aussi la vétérinaire. La vétérinaire, il y a le médecin des animaux. D'accord, deux choses à demander. Maintenant, ça vous est dit. Ou entachements oublier les élèves et leur maître. D'accord, telamid ou l'oustad tahm, les élèves et leur maître. Leur maître, c'est المعلم تاعهم ولا تقولوا لي زيليف اي لو ميتر الاستاذ داكور باغ كونتر كي تكون مراه نقولوا لا ميتريس ما تنساوهش لا غازيل سي اون بيت فراجيل لا فيتيرينير هي الميدسان دي زانيمو لي زيليف اي لو ميتر لازم نضحكوا سي لي زوتر زانيمو سوفاج كوم لي ليفون لو ليون لا جيراف لو زيبر هذا واش تحكموا ابري في لا باج هادي داكور قبل ما نروحوا لاباج الاخرى لازم ما تنساوش باللي لا فيتيرينير كيما قلت لكم هي الميدسان دي زانيمو دونك هي اللي تسواني لا غازيل دونك باسينا لا لوسون دوزيام في لا لوسون دوزيام عندنا لي زادجكتيف كاردينو واش معناها لي زادجكتيف كاردينو كيف كو سا فو دير شكون هما دونك اللي كان يتبع معايا في لي فيديو تاعي فيديو بار فيديو سي سور كان تفرج على les adjectives cardinaux فهمهم وشرحتهم بالديتاي في la vidéo. Donc, les adjectives cardinaux est toujours invariable sauf 1. Tu lis une au féminin et 100 et 20 en fin du nombre. وش حابي يقول هنا؟ قال لك l'adjectif cardinal est toujours invariable, c'est-à-dire elle s'accorde pas en genre et en nombre avec le mot qui suit. Qui fait يعني l'adjectif cardinal ما يتبعش الكلمه اللي من وراه كيما نقولوا بالعربيه الموصوف تاعو ما يتبعوش صفه ما تبعوش في لو جور في لو نومبر c'est-à-dire même يكون féminin في المؤنث ما نزيدوهش الاو même يكون في البلوريال في الجمع ما نزيدوش الاس تاع الجمع داكور حنا في حاجه المعروفه باللي صفه تتبع الموصوف من في الفرنسي هكا الادجكتيف توجور يتبع اذا كان عندنا الكلمه في الفيمينا
L'adjectif aussi, il gifle au féminin. Zilou le e tal féminin. Ou là, ça dépend. Mais je toujours le e, cadre à savoir. Même le pluriel, qui est le pluriel, zidou n'ajouté ou le s tal pluriel. Hakan a rafouhna. Par contre, l'adjectif cardinal, non. Mais te bâche. Yabqa ki ma rah. Quel que soit le mot li m'aïh, ou la li te bâche fih, yabqa l'adjectif cardinal ki ma houa. Mais zidou houelou. قالك صوف يعني ما عدا كاين دو كا اكسيبسيونيل الكا الاول ان تولي اون او فيمينا ان تولي اون كيكون مؤنث سون و الفان اون فان دو نومبر سون المية و الفان عشرين في الكتيبة بالحروف اون ليتخا اون فان دو نومبر كيكونوا مكتوبين عندنا نومبر نومبر هذا بالكتيبة يتكمل يتكون باردون من دو مو كيكون 100 و 20 مكتوبين في الاخر تاع الكل لو نومبر في الاخر تاع العدد نزيدوهم اس في بلوريال داكور ما تنساوهاش هادي الان تولي اون او فيمينا و 100 و 20 اون فان دو نومبر نزيدوهم الاس في الاخر تاع لو نومبر تاع العدد نزيدوهم الاس عندنا اكزامبل هنا باغ اكزامبل فوالا شوفوا هنا 20 ما زدناش الاس بورتون 20 20 هو كلمه عدد في الجمع داكور ما زدناش الاس باغ كونطخ هنا كي كان في لا فان دو نومبر في الاخر تاع العدد ك 4 باردون 80 80 زدنا الاس تاع البلوريال باسكو في الاخر تاع العدد جا 500 زدنا الاس تاع البلوريال à la خاطر جينا في la fin du nombre هاي صون هنا وحدها ما دناش ما حطيناهاش الاس داكور ال1 تولي 1 و 100 و 20 نزيدوهم الاس كي يجيو في la fin du nombre داكور لازم نسيستي aussi على حاجه اخرى جينسيست بوكو على تتعلموا اوبليجي عليكم لي نومبر تكتار تعودوا تعرفوا تكتبوهم اون ليتر ميم ما تعلمتوش لي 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 نومبر كلها او موا او موا او موا حاولوا لي نومبر هادم اللي مكتوبين فدا حاولوا هادم ما تحفظوه داكور قادر في 5 ماني يجيبوا لكم عليه ما حفظتيش لي نومبر الاعداد الكل اللي تكتبوا اون ليتر سي با غاف احفظ هادم داكور او كاين هنا ديجا اكزرسيس tac en en pardon en nombre ou galik bahomli en lettre d'accord donc on passe où là هنا في la page هذه واش لازم تعرفوا la page كامله لازم تحكموا لي 4 mots ولا 5 mots واش هما هادو لي مو عندك le museau le front le poitrail et les pattes هادو ما نحبكم شتو سي بون تكونوا حفظتوهم ما بار كور ما فيهم حتى هضره تحفظوهم لي وما تنساوهمش لو ميزو قلت لكم هما يجي في لو كوتي تاع الفم والخشم هذاك الكوتي نسموه ميزو لو فرون هي جبهه لو بوتراي صدر اي لي بات ساق هذوما كي تكونوا توصفوا في لي زانيمو سي سور راح تستعملوهم ما تنساوهمش تحفظوهم لو ميزو لو فران لو بوتراي اي لا بات داكور اذا كنتو تحبوا تجيبوا دي بون نوت وتكونوا دي اكسلون في اون فرونسي تحفظوا سي دوتر مو باغ اكزومبل كيما ال كاريس كاريس يعني داعبها يلعب معاها par exemple frisson ترتعش ترتجف كيما قلت لكم une bête fragile ما تنساوهاش c'est une bête fragile يحكي على غازيل هذا الوصف تاع لا غازيل داكور هذا واش نحبكم تحكموا هنا